service of our Lord. میرے پروردگار کا حکم ہے کہ میں کوئی کام نہیں کرا تھا اپنی مرضی نہ کرتا. ایک کام ہے جڑا میں تھوڑے نال مل کے کرتا ہوں, جس کا ثبوت ہے اللہ پیدا, میں اللہ, میرے ملائک درود پہ پڑھتے ہیں, محمد تے محمد یاد تے. جتنے لوگ مجلس سنن آئے تھوڑا جہ بولے آئے گا, زبان تھوڑی جی ہلا چھوڑنی, جاندا میں بھی تانا تسی مر جان گے, ہر صدر آ جاؤ گیا تھوڑے وچ نوکریاں دے دے. ایک کام ہے جس میں تھوڑے نال شریک, میں اللہ میرے ملائک درود پڑھ دیا محمد تے محمد دی یاد. اگو آخیا سیا جو اللہ جی نہ امن ہو ایمان لو, اس پورے علاقے کے جتنے لوگ بیٹھے ہو دسو کیڑا بندہ جس کے متے سے لکھنا ہے جو ایمان والا ہے, بولو بولو نا. میں تو اسی واسطے کھلوتا جتنے تک تصا بولنا نہیں اتنے تک میں پڑھنا نہیں, تصا بولنا میرے نال گل کرنی, گل غلط ہوے میرا گربان تھوڑا ہاتھ, گل قرآن دی ہوے تے جڑا چپ کر کے پاوے بات اس نوں قرآن آپ ہی سمجھا سکدا, میں تے نہیں سمجھا سکدا. یا ایھا الذین آمنو, میں کیونکہ 76 عیسوی ہویا, 77 تو میں شروع کیتا ویکھن لگا, پہلے مولویاں دے متھے تے ہوے دس بھائی یہاں کے متے سے لکھو ایمان اللہ, بس پیر جڑے بیٹھے ہوتے ہیں تویتا لے انہوں نے متے تو ویکیا جاگ دے بیٹھے ہو, بس بال مدد کے متے تو ویکیا, بس سوال کیتا کریم خالق تے کہ میرا رب العزت کسی کے متے سے تو لکھو نہیں ایمان والے کون, میرے کریم خالق آ کے ڈائریکٹ میرے کو نہ آ, میں کائنات دی رحمت بنا کے نبی بھیجیا, وانج میرے نبی دے دروازے تو پہنچ. شاباش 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 شاباش, بلاون دا چاچا آند ہوئے تو بات سارے بولتے ہیں, بابا شاہی بلاون دا چاچا آند ہوئے تو سارے بولیں گے. دو مہینے پہلے میں تقریباً موت زندگی کی کشمکش جی رہا, مالک کائنات نے منو شفا کامل عطا کی, صدقہ ذکر حسین, صدقہ ذکر حسین. دوجا خالق کائنات کو میں جو منگیا مینو مل گیا. چپ ہو گئے ہو, جو منگیا اللہ کو, میں دو پتر منگے دو پتر ملے, دو دھیاں منگی دو دھیاں مل گئی, رزق منگیا رزق مل گیا, گھر منگیا گھر مل گیا, دل وچ خواہش ہوئی جو میں بھی حج کرا حج مل گئی, بولو بتا کہ حج تو کیتی ہے جو حج دے مالک جڑے نوں نہ دی زیارت بھی نصیب ہوئے. کریم نے میری دعا قبول کی, نجف تو لے کے کربلا تک, تے کربلا تو لے کے مشہد تک میں ہر زری تے گیا, بولو میں تیرا نجف بھائی بابا سائی خانے کعبے آس, تیرا نجف خانے کعبے, تھوڑا جہ بولے سنیا سر سر اجے دو چار منٹ گلا کر لیے, تو بات تمہیں پتا ہے جٹ میں ضرور ہاں پر سریلا پہ سرا نا, کچھ نہ کچھ میں کر کے بیسا تھوڑے نال مخاطب ہو کے بیسا, بڑی سونے تسا استقبال پکڑے دے ہو. میں خانہ کعبے دی دیوار نال بیٹھا ہوں, اے مقام ابراہیم ہے, اس تو اگے ہو جائے جتھے امام کعبہ نماز پڑھا ہے, وہ بیک سائڈ تو میں آ کے نا
نال خانے کعبے دے بہ رہا تاکہ میں حبشیاں دے پیراں تھلے نہ آواں۔ جاگ دے بیٹھے ہو حبشی بڑے 9 فٹ 7 فٹ دے ہاں، انہاں تو ڈر دے ہاں، دیوار نال لگم بیٹھا ہوں میں، جڑا منبر تے کھلو کے جھوٹ بولیو کتے دا پتر ہوندا اپنے پیو دا نہیں ہوندا۔ شاباش شاباش شاباش، تھمی دا ٹائم غلاف پھٹ گیا۔ میرے نال اپنے قافلے دا ایک بکرو برا بھی ہا، اوکو میں گل وچ نپیا چھکیا، میں کہو رہا آیا ہے، میں کہ کھانا کعبہ دی دیوار دے وچ لکیر ویدھا پیا ہو جڑے آ، میں کہ لکیر مٹا دے، میں وڈے ویلے سویلے تیرے نال آوے سا۔ گھر وال کے چاچا ماما ہورنا نو سدو، اس لکیر دا مالک کوئی اور ہوئے۔ نبی دی ماں آئی تے ہٹائی گئی ہے، علی دی ماں آئی تے دیوار پھٹائی گئی ہے۔ میری آواز نماز پوری ہو گئی جو میں چاہتا سکھے، میں انہوں سمجھایا حضرت عیسیٰ علیہ السلام دی ماں مریم خانہ کعبے کو آواز آئی تے آواز آئی ہے دور ہو جا، دور ہو جا، ہور دور ہو جا۔ علی دی ماں کوئی التجا نہیں کیتی، کوئی درخواست نہیں کیتی، کوئی دعا نہیں منگی، خالق کائنات آکھے جبرائیل وانج فاطمہ بنت اسد نو آکھ تیرا گھر اپنا، تیرا گھر اپنا۔ میں اس لکیر نو ویکھ کے ایک شعر لکھیا سناواں، لوگ کہتے ہیں کعبہ میں جلی رہتا ہے، بولو، لوگ کہتے ہیں کعبہ میں جلی رہتا ہے، نہ میں کدی سنی آخیا نہ میں کدی شی آخیا، جہے مجلس امام حسین چاہتے ہیں انہوں نے کلیجے چ حسین وستا ہے، سارے بولے سو۔ لوگ کہتے ہیں کعبہ میں جلی رہتا ہے، صاف کر دل ہو تو قسمت کا ولی رہتا ہے، سٹی سیکٹری ساڈے واسطے ہوتا ہے ایک عزرائیل، انہوں نے گرمی لگی ہے تو انہیں پکھا بلایا، مدا شاہ بردار دین بنا لا تو پکھا کھول لینا دادا من دے میں بھائی آپ جگہ لے گل مکاوا، صاف کر دل ہو تو میرے تو ویکھ لیا جس ہے، صاف کر دل ہو تو قسمت کا بولو ولی رہتا ہے۔ ہم نے غیروں کو فقط یہ کہنا ہے دل وہ کعبہ ہے جس دل میں علی رہتا ہے، دل وہ کعبہ ہے جس دل میں علی رہتا ہے۔ توجہ ہو گئی، ایک اور بھائی سناوا، کیونکہ اج دی ذاکری بڑی سوکھی، اس دور کی ذاکری بڑی سوکھ، لو موڈے نال دھون، باویں کوئی روندا تے باویں کوئی نہیں روندا، روایت سچی تے باویں جھوٹھی، جملہ کولو بنایا یا کہ یہ لکھے ہوئے پڑھیا، بس چھڑیا رہو تے وقت اپنے بندے ونگار، کیونکہ بہائی رکھ، بولو بولو، جگر غلط آخا تو میرا گربان نپنا کہ نہ کچھ پیسے دے کے تو اس گٹ تو بولنا، تو اس گٹ تو بولنا، تو اس گٹ تو بولنا ہے۔ میں ساری زندگی نمازیاں علی مجلس پڑھی ہے، یہ سنو نماز آ دینے وہ مجلس پڑھی ہے، 70 سال میری ایج ہے، 70 سال، اور ذاکری توحید تو شروع ہوتی ہے، پانچ اصول تیرے بول،
پنج اصول ہیں یا نہیں یار؟ چپ ہو گئے ہو؟ پنج اصول. پہلا اصول توحید. ملا نے آخیا ہے ملنگ ذاکر ماتمی یہ علی نو خدا مندے. میں اج اس ملا دے منہ تے چپیڑ مار کے دس بنا اللہ اللہ ہے علی علی ہے. صرف تہاڈے بولن دی دیر. اللہ خالق علی مخلوق ہے. اللہ وعدہ اولا شریک ہے. جس دے ثبوت اگر ایتھے قرآن ہے تے لے آ. قرآن دے آخری ورقے تے لکھے ہویا ہے کل ہو اللہ ہو احد. میں پوری کائنات وچ اک ہوں. اللہ الصمد میرا شریک کوئی نہیں. لام یلد ولم یولد میں کسی وچوں نہیں میرے وچوں کوئی نہیں. شاباش شاباش جڑے قرآن دے نہ بولن انہاں دا کوئی پتہ نہیں. سارے جہاں ذاکر نہیں ہوتے. کہڑا کچھ پیڑا چھلی ہوں دیاں استاد دیاں. بہت سونی گل. لام یلد ولم یولد میرے وچوں کوئی نہیں میں کسی وچوں نہیں. چیلنج کر کے آخیا ولم یکن لہ کفوا احد میرے بارے سوچنا نہیں. شاباش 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 میرے بارے سوچنا نہیں. ہوں بھائی سوچنا بھی نہیں مثال بھی کوئی نہیں تو من یہ کہ جدا چاہتا نا یا جو لذین آمن ہوں او ایمان لو. میں ڈائریکٹ پوچھا کریم ایمان والے کون ہیں؟ کائنات دے خالق آکھیا میرے کریم نبی کو لو پوچھ. میں نبیوں دے سردار دے دروازے تے گیا. میں پوچھے جی ایمان والے کون ہیں؟ کائنات دے امیر کائنات دے رحمت للعالمین سرکار رسالت محب آکھیا کہ میں اعلان کیتا تو کوئی نہیں سنے ہوں. کدا جدا وڈا کافر میرے دروازے تے اونچا بول کے آدھا محمد کوئی ہے ہی تے کٹ تھکے تے نہیں بیٹھے. گرمی بڑی زیادہ مینوں پتہ ہے مگر میرے نال زیادہ طور گرمی نہ لگ سی. کوئی ہے ہی تے بیدار بھی کلمہ پڑھن والے مسلمانوں مینوں قرآن دی قسم ہے جڑا نبی دے دروازے تے گستاخ ہو کے بولے کوئی ہوئے کائی ہوئے باو ہوئے مائی ہوئے کتے تو گھنٹ نہیں ہوتا. جیو پہ جیو پہ جیو پہ جڑے نبی دے دروازے تھے گستاخ ہو کے بولے یہ گستاخ ہو کے بولے ایسا کہ محمد نبی دے سلطان آکھیا کوئی ہے جڑا اس کتے دی زبان بند کرے. ایک جوان دا یا رسول اللہ خودکشی یہ 3000 جوان دا گھٹ بھر چھوڑے جاگ دے بیٹھے ہو 3000 جوان یہ گھٹ بھر چھوڑے. سرکار کے بیٹھ جا میری فوج دا حوصلہ بیٹھا. دوبارہ اعلان کیتا ہے یہ وقت اٹھیا ہے ادا یا رسول اللہ میں صلاح پہ دینا راضی نامہ پا لے یہ اٹھ نو آواز سجے دا ایک ہاتھ نال نپ لیندا ہے. نبی دے سلطان آ کہ ہن تو اٹھو تو میں امت چکاڑ چھوڑنا. شاباش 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 میں امت چکاڑ چھوڑنا ہن تو اٹھو. یہ چپ کر کے بیٹھا تریجی واری اعلان کرن دا ارادہ کیتا تہاڈا میرا پیر اللہ دی تقدیر محمد ویر تڑپ کے اٹھیا. حسنین دا بابا کعبے دا کعبہ تڑپ کے اٹھیا. جبرائیل دا استاد اللہ دا خانہ زاد محمد دا داماد تڑپ کے اٹھیا ہے. آدھا یا رسول اللہ ہن اعلان نہ کرے آئے اگر اعلان کرے سو تو وقت علی اس دنیا تے نہ ہو سی. علی اس دنیا تے نہ ہو سی. اچھا یا علی تیری مرضی آ گئی تھا جی میں محمد دا دل اینج بھائی تاریخ تو ایک لفظ باہر ہوئے میرا گربان تہاڈا ہاتھ. حقیقت تو میں ایک منٹ پاسے بنیا
बेशक जो सजा चोर दी मेरी ते जे मैं गल सही करा तो बोलना हर बंदे दा हक बनदा है तो जो मैं पखर चो कि तुहाडी मुहब्बत मैनू आंदा है पखर चो मैं तुहाडी मुहब्बत आंदा है मिंबर ते खड़ोता यारी जी वे मैं मोहम्मद दे ले लो या नबी अल्लाह मैं नौकर तो सरदार यार हुण तो गैरत खा जद अली खुद नौकर पे सदा अली नौकर पे सदा नौकर जी हाजिर जेडे गैरत मंद बैठे अल्लाह वास्ते नक्शा विख्या है मुहम्मद मुस्तफा ने अपनी दस्तार लहाई अली दे सर ते रखी बोलो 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 ए पग सिर्फ मुहम्मद दी आई या सारे नबियां दी आई एक लख 24,000 पैगंबर दी पग अली दे सर ते रख छोड़ी जरा अपनी अली नू दित्ती नालायन अली नू दित्ते तलवार अपनी अली नू दित्ती पूरे दा पूरा मुहम्मद बना के खयाम जुबैर कढ़िया है ते पुछया दसो ए कौन पे हुंदा है किसे के करमल्ला है किसे के वजुल्ला है किसे के लिसानुल्ला है किसे के यदुल्ला है जाग दे बैठे हो नबिया दे सुल्तान आ के पुराने ना आए जिवें मैं मुहम्मद दा दिल इंज दसो फारस दा शहजादा उठ के आदा ना सी मुहम्मद ना सी अल्लाह तुसी आप दसो ए कौन पे बैठा सारे बोलो यारे बंदी क्यों नहीं बुलेंदे पे सारे बोलो ना सी मोहम्मद ना सी अल्लाह तुस आप दसो ये कौन पे बैठा नबी अदे सुल्तान आके लिख लो पका लो याद कर लो जेड़ा कल भूल गई सी मेरी उम्मत चले जी या नबी अल्लाह हुक्म करो सरकार देख के टुरदा अली दा एक अदू उठ गया दा वेखो मुतकब्बराना अंदाज तकब्बर चली पे टुरदा है मोहम्मद मुस्तफा आख्या जिवें मैं मोहम्मद चांदा हम अज इंज अली पे टुरदा है पख लग गए ने अली दे बराबर होर तां लभे कोई नहीं अब बोलो यार हैदरी कुछ लुत्फ आंदा पिया गल दा तत्ता अगा बा बधावा जो बाबा साईं मेहरबानी तुहाडे जे बजुर्ग विच बैठे हो मजलस नूं वैसे ही चार चार लग पैंदे क्योंकि ये बेदली नमाज है अली दे टुरने दा अज या मेरे अल्लाह नूं पता है या मन पता है वड्डे काफर वेख्या सारा तो वड्डा काफर जेड़ा अली नाल जंग करे सारा तो वड्डा काफर होगा कुछ बंदे समझा कुछ नहीं समझा जेड़े अली नाल जंग करे यार बोलो चे थोड़ा जा कोई जरूरी है मैं इसकी शरह करा जेड़ा अली नाल जंग करे मेरे पुत्र सारा तो वड्डा सारा तो वड्डा सारा तो वड्डा काफर होगा सारा तो वड्डा काफर आखे आ बच्चे तेन पता नहीं मैं कौन हाँ सरकार दिन बहुत बच्चे आदा है मैं 3,000 जवान का मुकाबला करे ना जेड़े गैरत मन ते बहादुर बैठो सिर चव्या मैं 3,000 जवान का मुकाबला करे ना हसनैन का बाबा मुस्कुरा के आदा बस हसनैन का बाबा दा बस 3,000 सिर्फ 3,000 इसी जे सिल खुरक वेख्या क्या कद दा बहुत सारा छोटा जिहा है गल बड़ी वड्डी पे करे ना 3,000 थोड़े नहीं ते कहना आदा मुश्किल ते शादा छोड़ मेरे नाम है अली और पूरी कायनात दे जवाना दी जान ते कह दे रहा मैं बोलो यार बोलो मैं अली अली अल्लाह नारा है हैदरी
ਉਹਨੂੰ ਪਤਾ ਹੈ ਜੋ ਇਹ ਬਜ਼ੁਰਗ ਜ਼ਾਕਰਾਂ ਦੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਚਾਹੀਆਂ ਸੀ, ਉਲਮਾਏ ਕਰਾਮ ਦੀ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਸੀ, ਇਲਮ ਹਾਸਿਲ ਕੀਤਾ, ਸਤਾਨ ਜ਼ਾਕਰ ਬਣਿਆ। ਇੱਕ ਫਿੱਕਾ ਛੋੜ ਕੇ ਦੂਜੇ ਫਿੱਕਾ ਵਿੱਚ ਮੰਜੀਏ ਤੇ ਪੂਰਾ ਕਲਮਾ ਯਾਦ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਪਤਾ ਨਹੀਂ 80 ਸਾਲ ਤੋਂ ਬਾਅਦ ਬੁੱਢੜੇ ਕਲਮੇ ਕਿਵੇਂ ਪੜ੍ਹਦੇ ਰਹੇ। ਗੱਲ ਮੁੱਕ ਗਈ, ਯਾਦਾਂ ਮੈਂ ਉਠ ਨੂੰ ਆਵਾਜ਼ ਛੱਡ ਕੇ ਛੱਪ ਲੈਂਦਾ। ਔਰ ਯੰਗ ਯੂਥ ਜਿਤਨੀ ਬੈਠੇ ਹੋ, ਜਵਾਨ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ, ਉਠ ਨੂੰ ਆਵਾਜ਼ ਛੱਡ ਕੇ ਜਪ ਲੈਂਦਾ। ਸਰਕਾਰਾਂ ਦਿਨ ਚਾਹੂੰ ਤੋ ਸਮੇ ਕੋ ਢਾਲ ਬਣਾਉ, ਚਾਹੂੰ ਤੋ ਆਸਮਾਨ ਕੋ ਢਾਲ ਬਣਾਉ। ਅਦਾ ਕੋ ਕਸੀਦਾ ਆਪਣਾ ਪੜ੍ਹ, ਸਰਕਾਰਾਂ ਦੇ ਨੇ ਮੇਰਾ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹੇ, ਅੱਲਾ ਪੜ੍ਹੇ ਮੇਰਾ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹੇ, ਮੁਹੰਮਦ ਪੜ੍ਹੇ ਮੇਰਾ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹੇ, ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਪੜ੍ਹੇ ਮੇਰਾ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਨ ਤਾਂ ਹੂਰਾ ਨੇ ਜੰਨਤ ਪੜ੍ਹਨ। ਮੈਂ ਆਪਣਾ ਕਸੀਦਾ ਕਦੀ ਨਹੀਂ ਪੜ੍ਹਿਆ, ਆਦਾ ਕੁਛ ਤਾਂ ਸੁਣਾ। ਤਾਂ ਸਰਕਾਰਾਂ ਦਿਨ ਮੁਝੇ ਤਕਦੀਰ ਕਹਤੇ ਹੈ ਸਦਾ ਹੈਦਰ ਕੀ ਆਤੀ ਹੈ। ਮੁਝੇ ਤਕਦੀਰ ਕਹਤੇ ਹੈ ਸਦਾ ਹੈਦਰ ਕੀ ਆਤੀ ਹੈ। ਵੇਖਣ ਮੇਰੇ ਦਾ ਵੋ ਔਰ ਹੈ, ਵੋ ਔਰ ਹੈ। ਤੁਹਾਰਾ ਨਾਮ ਸੁਣ ਕੇ ਜਿਨ ਕੀ ਜਾਨ ਜਾਤੀ ਹੈ, ਚੈਲੰਜ ਕੀਤਾ ਹੈ ਹਸਨੈਨ ਦੇ ਬਾਬੇ, ਮਿਟਾਲੇ ਆਪਣੇ ਅਰਮਾਂ ਵਰਨਾ ਪਛਤਾਏਗਾ ਜਾਹਿਲ, ਅਲੀ ਜਬ ਰਨ ਮੇ ਆਤਾ ਹੈ ਫਤਿਹ ਵੀ ਸਾਥ ਆਤੀ ਹੈ। ਗੱਲ ਹੋਰ ਸੁਣਾ ਕੇ ਇਬਾਦਤ ਨੇ 170 ਮੈਂ ਕਸੀਦੇ ਦੀ ਪੜ੍ਹ ਸਕਦਾ, ਹਾਲਾਂਕਿ ਅੱਜ 10ਵੀਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੈ ਕਿ ਮੈਂ ਮਸਾਹ ਵੀ ਪੜ੍ਹ, ਮਸਾਹ ਵੀ ਪੜ੍ਹ ਸਕਦਾ, ਬੈਠ ਜਾ ਮਸਾਹ ਵੀ ਪੜ੍ਹ ਸਕਦਾ। ਗੱਲ ਮੁਕਾ ਲਵਾਂ, ਬਾਬਾ ਜੀ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛੋ ਤੂੰ ਸ਼ੀਆ ਕਿਉਂ ਹੋਇਆ, ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਸਾਰੇ ਪੁੱਛੋ ਸ਼ੀਆ ਕਿਉਂ ਹੋਇਆ, ਕਿਉਂ ਕਿਉਂ ਹੋਇਆ। ਮੇਰੀ ਬਰਾਦਰੀ ਵੀ ਮਨਾ ਦੀ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਮੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਵਾਸਤੇ ਰਿਸ਼ਤੇ ਕਿਸੇ ਨਾਲ ਦਿੱਤੇ, ਮੈਂ ਖਾਨਗਾਹ ਵਿੱਚ ਫਿਰ ਆਇਆ। ਤੂੰ ਸ਼ੀਆ ਕਿਉਂ ਹੋਇਆ, ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਆ ਗਏ, ਤੂੰ ਸ਼ੀਆ ਕਿਉਂ ਹੋਇਆ। ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਂ ਚੰਗਾ ਕੀਤਾ, ਮੈਂ ਚੰਗਾ ਕੀਤਾ। ਉਹ ਸਿੱਖ ਕਿਹੜਾ ਚੰਗਾ ਕੀਤਾ, ਮੈਂ ਕਿਹਾ ਆਜ਼ਾਦ ਆਖ ਨਾ ਕੁਰਾਨ ਖੋ, ਕੁਰਾਨ ਦਾ ਪਹਿਲਾ ਲਫ਼ਜ਼ ਅਲਿਫ, ਦੂਜਾ ਲਾਮ, ਤੀਜਾ ਮੀਮ, ਅੱਗੋ ਇਸ ਕਿਤਾਬ ਦਾ ਨਾਂ ਲਿਖਿਆ ਹੈ ਅਲਿਫ ਲਾਮ ਮੀਮ ਜ਼ਾਲਿਕ ਅਲ ਕਿਤਾਬ। ਬੋਲੋ ਬੋਲੋ ਜਿਹਨਾਂ ਕੁਰਾਨ ਸੁਣਿਆ ਹੈ, ਜਿਹਨਾਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹਿਆ ਹੋਇਆ ਉਹਨਾਂ ਤੋਂ ਸੁਣਿਆ ਤਾਂ ਹੈ, ਅਤੇ ਜਿਹਨਾਂ ਪੜ੍ਹਿਆ ਹੋਇਆ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਨਸੀਬ ਕਰੇ। ਅਲਿਫ ਲਾਮ ਮੀਮ ਜ਼ਾਲਿਕ ਅਲ ਕਿਤਾਬ, ਅਲਿਫ ਲਾਮ ਮੀਮ ਇੱਕ ਐਸੀ ਕਿਤਾਬ ਹੈ ਲਾਰ ਬਫੀ ਜਿਹੜੀ ਹਰ ਐਬ ਤੋਂ ਪਾ ਕੇ ਜਾਗਦੇ ਬੈਠੇ। ਅੱਗੋਂ ਲਿਖਿਆ ਹੁਦਲਿਲ ਮੁਤਕੀ, ਇਹ ਮੁਤਕੀਆਂ ਵਾਸਤੇ ਹਦਾਇਤ ਬਣ ਕੇ ਆਈ। ਮੈਂ ਇਹ ਲਫ਼ਜ਼ ਪੜ੍ਹਿਆ, ਇਦੋਂ ਮੈਂ ਅਜ਼ਾਨ ਸੁਣੀ 4 ਦਫ਼ਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਇਤਰਾਜ਼ ਕਿਸੇ ਨੇ ਕੀਤਾ। 2 ਦਫ਼ਾ ਸ਼ਹਾਦੁ ਅੱਲਾ ਇਲਾਹਾ, ਕਿਸੇ ਇਤਰਾਜ਼ ਨਹੀਂ ਕੀਤਾ। 2 ਦਫ਼ਾ ਸ਼ਹਾਦੁ ਅੱਲਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲ ਅੱਲਾ, ਕਿਸੇ ਇਤਰਾਜ਼ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਜਦੋਂ ਮੁਤਕੀ ਦੀ ਤਲਾਸ਼ ਆਈ ਇਹ ਮੁੱਲਾ ਨੂੰ ਕੈਂਸਰ ਹੋਇਆ। ਬੋਲ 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 ਅੱਲਾ ਜ਼ਬਾਨ ਦਿੱਤੀ ਗਈ। ਅੱਗੋਂ ਲਿਖਿਆ ਖਲਾ ਸ਼ਹਾਦੁ ਅੱਲਾ ਅਮੀਰ ਅਲ ਮੁਮਿਨੀਨ ਵਾ ਇਮਾਮ ਅਲ ਮੁਤਕੀਨ, ਮੋਮਨਾ ਦਾ ਅਮੀਰ ਏ, ਮੁਤਕੀਆਂ ਦਾ ਇਮਾਮ ਏ। ਜੇ ਮੁਤਕੀਆਂ ਦਾ ਇਮਾਮ ਅਲੀ ਏ ਤਾਂ ਕੁਰਾਨ ਉਸੇ ਵਾਸਤੇ ਆਇਆ। ਹੁਣ ਹੱਥ ਅਲਾ ਕਰਕੇ ਹੈਦਰੀ ਬਾਬਾ ਚਾਹਵਾਂ ਤਾਂ ਮੈਂ ਇਸੇ ਮੌਜੂਦ ਤੇ ਕੱਲ ਸ਼ਾਮ ਤੱਕ ਪੜ੍ਹ ਸਕਦਾ। ਕਿਸੇ ਮੌਜੂਦ ਮਗਰ ਮੇਰਾ ਦਿਲ ਚਾਹਦਾ ਕਿ ਮੈਂ ਸਹਿਬ ਪੜ੍ਹਾਂ, ਮੈਂ ਸਹਿਬੀ ਹਾਂ, ਸਾਈਆਂ ਤੋਂ ਮੈਂ ਸਹਿਬ ਪਿੰਨਿਆ।
جمان جد شیعہم پہلی نماز میں پڑھی ہے علامہ نصیر صاحب دے پیچھے اس نماز دے وچ میں سجدے وچ رو پیا کہ رو کیا کیا ہے میرے اللہ میں سبحان ربی الاعلی و بحمدہ پڑھ چھوڑیا ہے میں تے خالق اگے اپیل کرے نا مینوں اتنی طاقت عطا کر جو میں زہرا دے پتر دے وین کر سکاں کیا بات کیا زہرا دے پتر دے وین کر سکاں لگا کچھ نہیں تے میری سین دے ویڑے وچ بچے کچھ نہیں جڑے حج گئے ہو کوئی حاجی بندہ سو کہ البیت کا گھرانا کتھے کوئی حاجی البیت کا گھرانا کتھے جتھے سایہ ڈھلدا ہے اوتھا گھر آئی اگیا کہ دے میں پیدل توڑ کے جتی لا کے تلاش کیتا ہے باغ سلمان فارسی دی دیوار نال مقدس مٹی دے ناں تے مشہور او ڈھیر پیا مقدس مٹی دے ڈھیر پیا ہندواں دا 5000 سال پہلے دا مندر ہووے انہاں دی گھنٹیاں قائم رہندیاں تے کائنات دے سردار دے سونے پتراں دے گھراں دا نشان ہی کوئی نہیں بولو جڑے گھروں مکان دیو آئے ہو سارا دن جی ماتم کیتا نے سارا دن ماتم کیتا نے ساری رات ماتم کیتا نے ایک گل بابا من ہور زیادہ روایا دو رکعت میں پڑھی بکیہ کھل گیا میں دوڑ کے سارا تو پہلے بکیہ دیا سیڑھی کھل گیا جسے لیے رستہ کھلا سارا تو پہلے میں بکیہ داخل ہوا میں نظر ماری ہے مینوں کوئی قبر نظر نہیں آئی شاباش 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 ہو گئی میری نوکری مکمل ایک جنازے دے وچ بندہ جنتی ہوے نا ایک باقی جتنے جنازے وچ لوگ بندے ہوندے نے شامل ہوندے نے وہ سارے جنتی ہوے نے ایک بندہ جڑا مر گیا ہے وہ جنتی ہے جتنے اس دے جنازے وچ شامل ہیں وہ سارے جنتی ہیں تے میری سین دا فرمانے تیری ہک ہنج دے بدلے وچ سارے اکٹھے جتنے بیٹھے انہاں سارے دی جنت دی میں ذمہ وار شاباش سب تو پہلے پہلے میری دید پئی کالا شاہ پتھر جلے ہویا سرانے پتھر کھلا ہے لکھے کچھ نہیں ایک فارسی اردو جاندا ہے اس کو میں پوچھیا ہے یار اے قبر اس اگر میرے کو نہ پوچھ میرا جگر پھٹ گئی سی او کلمہ پڑھ لے رہے ہو میرے کو حاجی جڑے بیٹھے ہو میرے کو نہ پوچھ میرا جگر پھٹ گئی سی میں کہ کیوں ادا یہ ادا محمد دی دھی دی قبر ہے یہ ادا محمد دی دھی دی قبر ہے میرا منہ اس وقت روضے والے پاسے پھر گیا میں کہ یا نبی اللہ تیرے نوکراں دے نوکراں دے نوکراں دے اروڑیاں تے بان والے بندے دے وی وی پھوک دی بلندی تے روضے تیری سچی دھی دی قبر دا نشان ہی کوئی نہیں تو تھک وجے تیرا اپنا مقدر یار تو تھک وجے تیرا اپنا مقدر پہلے پتھر امام حسن علیہ السلام دا قبر کوئی نہیں دوجے پتھر امام زین العابدین دا پتھر کوئی نہیں قبر کوئی نہیں تریجا پتھر ہے امام محمد باقر دا کوئی قبر نہیں امام جعفر صادق دا کوئی قبر نہیں جتھے سات معصوم ہیں تے قبر دا نشان کوئی نہیں کیڑا کلمہ پڑھے کیڑی عبادت کردا عربیاں کولو پوچھ تے صحیح نے تہاڈا قصور کی کیتا ہے شاباش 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 یہ طبیعت نلال کہ نہ دے بستے ویلے یاد کیتے کر غلام آزاد کریں دے ہاں نوکر آزاد کریں دے ہاں
ਨੌਕਰਾਣੀਆਂ ਆਜ਼ਾਦ ਕਰਦੇ ਹਨ, ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਆਜ਼ਾਦ ਕਰਨ ਦਾ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦਿੰਦੇ ਹਨ ਜੋ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਲੋੜ ਕਾਈ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀ। ਇਹਨਾਂ ਦਾ ਵਸਦਾ ਵੇਲਾ ਯਾਰ ਤੇ ਵੱਧ ਤਾਂ ਤਸੱਲੇ 'ਤੇ ਬਹਿ ਕੇ ਇਹਨਾਂ ਦਾ ਉਜੜੇ ਨਿਜਾਤ ਕੀਤਾ ਕਰ। 28 ਰਜਬ ਦੀਆਂ ਤੁਰੀ ਹੋਈਆਂ ਮੈਂ ਕਿਹਾ ਪੜਾ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ, ਸ਼ਾਇਦ ਕੋਈ ਤੁਸੀਂ ਕਿਸੇ ਅਹਿਮ ਸਾਹਿਬ ਦੇ ਆਦੀ ਹੋਵੋ। 28 ਰਜਬ ਦੀਆਂ ਤੁਰੀ ਹੋਈਆਂ ਹਰ ਮਕਾਮ ਤੇ ਆਦੀ ਰਹੀਏ ਖਬਰਾਂ ਹੋ ਨਹੀਂ ਮੇਰਾ ਅੱਬਾਸ ਸੀ। ਸ਼ਾਬਾਸ਼ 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 ਖਬਰਾਂ ਨਹੀਂ ਮੇਰੇ ਨਾਲ ਅੱਬਾਸ ਸੀ। ਕਾਬੇ ਗਏ, ਕਾਬੇ ਚੋਂ ਮਤਲਬ ਸੌਕ ਤੇ ਆਏ, ਸੌਕ ਤੋਂ ਹਟ ਕੇ ਕਰਬਲਾ ਦੀ 2 ਮੁਹਰਮ ਨੂੰ ਆਏ। ਕਲਮਾ ਪੜਨ ਵਾਲੇ 7 ਨੂੰ ਪਾਣੀ ਬੰਦ ਹੋ ਗਿਆ। ਮੈਂ ਪੜ ਚੁੱਕਿਆ, ਪੜ ਵੀ ਹੈ ਕੁਛ ਨਾ, ਪਾਣੀ ਬੰਦ ਹੋ ਗਿਆ। 8 ਨੂੰ ਕੋਲ ਆਇਆ ਸ਼ਿਮਰ ਅਦਾ ਅਬਾਸ ਖੈਮੇ ਪੱਟੋ, ਅਬਾਸ ਖੈਮੇ ਤੋਂ ਵੇਖਿਆ ਅੰਦਰੋਂ ਹੌਲੀ ਹੌਲੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਖੈਮੇ ਪੱਟ ਲੈ। ਕੰਮਦੇ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਆਦਾ ਭੈਣ ਫਿਰਾ ਕਈ ਹਿੱਕਾ ਗਿਣ ਕੇ ਆਏ ਹੋ, ਮੈਨੂੰ ਪਾਬੰਦ ਕਰਕੇ ਮਰਿਆ ਹੋਣਾ ਹੈ ਤਾਂ ਵਤਨ ਤੋਂ ਆਉਂਦਾ ਕਿਉਂ ਆ। ਖੈਮੇ ਪੱਟੀ ਗਏ ਨਾ ਗੁਜ਼ਰੀ ਰਾਤ ਦਾਵੀ ਦੀ ਬਣਾਈ ਨੇ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਹਰ ਮਾਂ ਪੁੱਤਰ ਨੂੰ ਤਿਆਰ ਕੀਤਾ ਹੈ, ਹਰ ਮਾਂ ਅਕਬਰ ਨੂੰ, ਕਾਸਮ ਨੂੰ, ਆਉਣ ਮੁਹੰਮਦ ਨੂੰ। 6 ਮਹੀਨੇ ਦਾ ਮੁਜਾਹਿਦਾ ਜਿਹਨੂੰ ਮਾਂ ਤਿਆਰ ਪਈ ਕਰੇ। ਬਸ ਮੈਂ ਆ ਗਿਆ ਮੰਜ਼ਿਲ ਦੇ ਨੇੜੇ। 6 ਮਹੀਨੇ ਦਾ ਮੁਜਾਹਿਦਾ ਜਿਹਨੂੰ ਮਾਂ ਤਿਆਰ ਪਈ ਕਰੇ। ਅਸਗਰ ਜੀ ਅੰਮਾ ਤੂੰ ਇਮਰਾਨ ਕੈਸ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਨਿਵਾਸਾ ਹੈ, ਹੁਸੈਨ ਦਾ ਪੁੱਤਰ ਹੈ, ਬਾਕੀ ਤਾਂ ਤਲਵਾਰਾਂ ਚਾਹ ਸਕਦੇ ਨੇਜ਼ੇ ਚਾਹ ਸਕਦੇ, ਤੂੰ ਕੀ ਕਰੇ ਸੀ? ਨਿੱਕੀ ਨਿੱਕੇ ਹੱਥ ਮਾਂ ਦੇ ਗੱਲ ਚ ਪਾ ਕੇ ਆਦਾ ਜੇ 9 ਲੱਖ ਫੌਜ ਦੀ ਕੰਡ 9 ਵਜੇ ਵੱਧ ਮੈਂ ਅਸਗਰ ਨਹੀਂ। ਅੱਲਾਹ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਤੁਹਾਡੇ ਜਵਾਨਾ ਤੁਹਾਡੇ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ। ਜਿਹੜੀਆਂ ਘਰੋਂ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਭੈਣਾਂ ਆਈਆਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਝੋਲੀਆਂ ਫੜ ਕੇ ਵੱਜਣ। ਉੱਚੇ ਮਕਾਮ ਤੇ ਬੈਠਾ ਹੈ, ਇੱਕ ਵਾਰੀ ਆਖਿਆ ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਤੈਨਾਤ ਤੇ ਸਨਾਟਾ ਛਾ ਗਿਆ। ਦੂਜੀ ਵਾਰੀ ਆਦਾ ਕੋਈ ਜਿਹੜਾ ਮੈਂ ਗਰੀਬ ਦੀ ਮਦਦ ਕਰੇ, ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਮੈਂ ਵੇਖਦਾ ਪਿਆ ਇਸ ਉਮਰ ਦੇ ਵਿੱਚ ਇੰਜ ਅੱਖੀ ਪੂਰਨਾ ਮੂਮਨ ਅਗਲਾ ਐਲਾਨ ਸੁਣ ਅੱਲਾ ਵਾਸਤੇ, ਦੂਜਾ ਐਲਾਨ ਕਰਕੇ ਦਾ ਕੋਈ ਜਿਹੜਾ ਮੇਰੀ ਭੇੜੀ ਦਾ ਪਰਦਾ ਬਚਾਵੇ। ਸ਼ਾਲਾ ਜੀ ਉੱਪਰ, ਸ਼ਾਲਾ ਜੀ ਉੱਪਰ, ਸ਼ਾਲਾ ਜੀ ਉੱਪਰ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਤਲਾਇਆ ਜ਼ਮੀਨ ਤੋਂ ਬਾਸ ਦੀ ਲਾਸ਼ ਉੱਠ ਗਈ। ਹੌਲੀ ਹੌਲੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ, ਹੁਣ ਦੇ ਨਹੀਂ ਹੋ ਕੇ ਗੁਰਬਤ ਦੇ ਉਹ ਮਨ ਪਿੰਜਰੇ ਬਾਦ ਕਰਵਾ ਕੇ ਅੱਗੇ ਜਿਗਰ ਆਬਾਸ ਦਾ ਜ਼ਖਮੀ ਕੀਤਾ ਹੀ ਤੇ ਬਾਸ ਬਾਬਰਦੀ ਹੈ। ਮੈਂ ਪੜ ਛੋੜਿਆ ਤੇ ਅਕਬਰ ਜੇ ਪੁੱਤਰ ਕੁਹਾ ਕੇ ਹੁਣ ਇਹ ਦਾ ਦੱਸ ਕਿਵੇਂ ਉੱਠ ਤੇ ਚੜਸੀ ਮਾਨ ਦੀ ਰਸੀਆਂ ਪਾ ਕੇ ਅਜਲੀ ਬਾਈ ਬਹੁਤ ਲੰਮਾ ਸਫ਼ਰ।
ਐਲਾਨ ਕੀਤਾ ਖੈਮੇ ਵਿੱਚ ਹਲਚਲ ਮੱਚ ਗਈ ਟਿੱਬੇ ਦੀ ਜਾ ਛੋੜੀ ਇਸ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਇਆ ਪੜਿਆ ਅੱਲਾਮਾ ਯੁਰੀਦੁੱਲਾ ਹੌਲੀ ਹੌਲੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਅੰਮਾ ਗਰੀਬ ਕਿਉਂ ਪਿਸਦਾ ਨਾ ਅੰਦਰ ਕਿਉਂ ਨੂੰ ਆਉਂਦਾ ਭੈਣਾਂ ਦਾ ਪਰਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਆਦਾ ਮਨ ਇੱਧਰ ਦੱਸ ਮੈਂ ਜੀ ਦਾ ਖੈਮੇ ਵਿੱਚ ਕੁਰਲਾਟ ਕੀ ਹੈ ਸੈਯਦ ਆਦੀ ਆਦੀ ਇਹ ਖੈਮੇ ਵਿੱਚ ਕੁਰਲਾਟ ਜਿਸ ਵਕਤ ਗੁਰਬਤ ਹੋਕਾ ਦਿੱਤਾ ਅਸ ਘਰ ਪੀ ਕੇ ਵਿੱਚ ਨਹੀਂ ਪਿਆ ਡਿੱਗਦਾ ਪੁੱਤਰ ਦੋ ਤਰੇ ਸਾਲ ਦੇ ਹੋਵੇ ਮਾਂ ਪਿਓ ਘੱਟ ਤਵੱਜਾ ਦਿੰਦੇ ਛੇ ਸੱਤ ਸਾਲ ਦੇ ਹੋਣ ਤਾਂ ਬਸ ਸਕੂਲ ਦਾਖਲ ਕਰਾ ਛੱਡਦਾ ਜੇ ਪੁੱਤਰ ਹੋਵੇ ਨਾ ਛੇ ਮਹੀਨੇ ਦਾ ਨਾ ਚਾਹੁੰਦਾ ਪਿਓ ਰੱਜਦਾ ਨਾ ਚਾਹੁੰਦੀ ਮਾਂ ਰੱਜਦੀ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਦਾ ਗੁਰਬਤ ਦਾ ਹੋਕ ਦਿੱਤਾ ਹੀ ਅਸਰ ਭੀਂਗੇ ਵਿੱਚ ਨਹੀਂ ਪੇ ਟਿਕਦਾ ਔਖਰ ਮਾਂ ਬੜਾ ਨਾਲ ਟੁਰਦਾ ਟੁਰਦਾ ਉਹ ਮਕਾਮ ਤੇ ਆਇਆ ਜਿੱਥੇ ਕਿਸ਼ਨੀਆਂ ਦੇ ਪਰ ਨੇ ਟੁਰਦਾ ਬਤਾਈ ਹਕਲ ਮਾਰ ਕੇ ਦਾ ਅਸਰ ਬਾਬਾ ਹਾਜ਼ਰ ਹੈ ਨਿੱਕੀਏ ਨਿੱਕੀਏ ਭਾਈ ਖਲੀਏ ਕਰਕੇ ਦਾ ਬਾਬਾ ਗਰੀਬ ਕਿਉਂ ਸਦਾ ਲਈ ਸ਼ਾਲ ਅਵਸਥਾ ਰਹੇ ਸ਼ਾਲ ਅਵਸਥਾ ਰਹੇ ਕਿ ਬਦਲ ਵਧਾਈ ਆ ਜਿਹੜੇ ਮਸਾਇਦ ਦੇ ਆਸ਼ਿਕ ਲੋਕੋ ਹੱਥਾਂ ਤੇ ਜਾਇ ਆਏ ਜਿਵੇਂ ਕੁਰਾਨ ਕਾਰੀ ਚ ਇਵੇਂ ਮਾਂ ਹੋਵੇ ਨਾ ਤੋ ਇੰਚ ਪਿਓ ਹੋਵੇ ਤਾਂ ਇੰਚ ਆਉਂਦਾ ਚਾਹੇ ਬਹੁ ਸੋਹਣਾ ਪੁੱਤਰ ਦੇ ਮੂੰਹ ਤੇ ਮੂੰਹ ਰੱਖਿਆ ਸ਼ਾ ਦੱਸੇ ਪੁੱਤਰ ਦਾ ਮੂੰਹ ਚੁੰਮਿਆ ਹੋ ਕੁਲ ਸੱਜਣ ਸ਼ਬੀਰ ਨੂੰ ਭੁੱਲ ਗਏ ਆਈ ਆ ਜਵਾਨੀ ਗਾਦੀ ਦੀ ਕੁਝ ਹੱਥੋਂ ਸ਼ਾਦੇ ਥੱਕ ਗਿਆ ਹਰ ਗੁਸਾਰ ਮਾਸੂਮ ਦੇ ਧੁੱਲ ਗਏ ਮਾਸੂਮ ਸਮਝਿਆ ਇਹ ਪਾਣੀ ਅਸਗਰ ਖੇਡਵਾ ਨਾ ਬਾਬਾ ਜੀ ਅਕਬਰ ਗਿਆ ਥੱਕਿਆ ਤਾਂ ਬਸ ਕਰਾ ਅਸਗਰ ਕਹਿਣਵਾ ਨਾ ਜਨ ਕਾਸਮ ਗਿਆ ਸੈਯਦ ਆਦਾ ਜੰਗ ਹਾਂ ਬਾਬਾ ਜੰਗ ਮਾਂ ਅਸਗਰ ਦੀ ਅੱਗੂ ਆਈ ਹੈ ਦੀ ਹੁਣ ਹੁਸੈਨ ਪੁੱਤਰ ਮੈਂ ਖੁੱਡੇ ਚ ਸੈਯਦ ਆਦਾ ਤੇ ਨਾਦ ਹੱਕ ਬਣਦਾ ਹੈ ਇਵੇਂ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਤੇ ਜਾ ਗਿਆ ਦੀ ਖਾਤੂਨ ਦੀ ਨੂੰਹ ਦਾ ਸਰਮਾਇਆ ਹੋ ਕਿਵੇਂ ਸ਼ੌਕ ਲਗਾ ਲਈ ਪੜਾਈ ਆ ਛੇੜੇ ਨੇ ਤਾਰੀਖ ਵਿੱਚ ਪੜੇ ਨੇ ਤਰੇ ਵਾਰੀ ਅਸਗਰ ਸ਼ਹੀਦ ਹੋਇਆ ਜ਼ਾਕਿਰ ਤਾਂ ਫੰਦ ਖਤਮ ਕਰੇ ਨੇ ਅੱਜ ਮੈਂ ਦੱਸਣਾ ਆ ਅਸਗਰ ਦੂਜੀ ਵਾਰੀ ਸ਼ਹੀਦ ਕਿਵੇਂ ਹੋਇਆ ਜ਼ਿੰਦਗੀ ਰਹੀ ਤਾਂ ਤੀਜੀ ਵਾਰੀ ਦੱਸੇ ਸੀ ਚਾਹੇ ਮੈਦਾਨ ਚ ਆਇਆ ਮੁਸਲਮਾਨੋ ਤੁਹਾਡੀ ਨਿਗਾਹ ਵਿੱਚ ਕੋਈ ਜੁਰਮੋ ਸੀ ਮੇਰੋ ਸੀ
میرے اثر دا کیڑا قصور اینوں گھٹ پانی دیو بے گھر دا دل پانی خود پیونا ہی منگدا بچے واسطے اے بچہ اپنی زبانی پانی منگیا کلمہ پڑھنا لیو جڑے لے آکھے اپنی زبانی ادا ہس کر ہن مانگ پانی شاباش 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 ہن مانگ پانی میری زاکری دا ایک لفظ ہے پوری زندگی چ میں جڑی زاکری دے لفظ کمائے دے زاکری دے لفظ ہے اصغر مانگ پانی پیو دے چہرے دی تلاوت کر کے دا بابا جنہ تیری ماں نو خالی بلایا من پانی کوئی نہ دے ہونا شاباش شاباش سیدا دا مانگ پانی حجت تمام کر اصغر دئیے کو جواب آیا بغیرت کھاؤ او بغیر تو کلمہ محمد پڑھ دیو میری بہن بھی دسیے میں بھی دسا پیار دار ہو گئے نے پانی جھڑک دے کے اپنے سپاہی نو آدھا ہن مان اگر ہن دوجی واری اس پانی منگیا نا میری فوج باغی ہو گئی سی ہن میں کچھ لفظ لکاونے سیدا تو معافی مانگ یہ آیا اس گوڈی لائی تیر چھوڑیا چک گیا ہے مختصر کر دیا دوجا تیر چھوڑیا چک گیا ہے ہوں جا تیر چھوڑیا سی اس نے میں پورا وزن نہیں دس صرف یہ کوئی دسے نہ یہ تیر ہاتھ نہیں آواز دیا روت پوے نہ رو میں اس تو زیادہ روئی آ لفظ پڑھن آدھی نہیں اولاد آ لانا مجبور ہویا کھڑا اس تیر ذہن وچ پایا ہے امراؤل کہتی تھی آئی بچپن تو تیر اندازی تو واقف آئی دوڑ کے گئی ہے پہ کا صندوق کھولیا وچ تیر کمان کٹی ہے تیر کمان کٹ کے تیر ذہن وچ پایا گوڈی زمین تے لائی ہے پچھو ہولی ہولی آواز آئی اللہ دا نام ہے تیر نہ چلا ہر کوئی اکسی زہرا دی ہنو مجبور ہو گئی ہاں تیر نہ چلا بھی بی بی آدھی اللہ چلے دی بانی شریعت دی بھیڑے دس تو صحیح میرے پتر دا قصور کیڑا ہے بی بی آدھی صبر کر بس یہ کو جانا چل گیا تیر پہلے دو چکی کیوں ہاں جا کر تو پوچھے کر رہو پہلے دو کیوں چکیا ٹپے دے گیڑ نال محمد دی دھی آ دیا کلمہ چھوڑ دے تیر چک میں لے چل گیا تیر لگ گیا پیو دے سینے نال جویں کاری دے سینے نال قرآن لگدا ہے انج پیو دے چہرے دی تلاوت کر گیا دا بابا بچ گئی ہے ہولی ہولی آواز ہوئی میں تا بچ گیا من دس میں سکینہ نو کیڑا جواب دے اجے بھی کچھ بندے شرم وچ بیٹھے چلو مکان دے بڑا مکان دیو بس زندگی پتری ڈامی آمنی نے کہ نہیں آمنی دوجی شہادت ہے بالکل مختصر کر دیتا صرف اس انتظار چم جو باقی مہمان آ گئے آخری لفظ بات کر بیٹھ چل گیا تیر اجڑ گئی ہے میری سائڈ میرے لفظ تے غور کرے اللہ واسطے ایک واری خیمہ دا ڈٹھس ایک واری اصغر دا ڈٹھس بات پیو دی تلوار نال قبر بنائی سی تلوار دی نوک چ خون آیا ہے ہولی ہولی آواز آدھی تھک گئی ہے تلوار جواب آئی ہے جی تو پتر دیا قبر بنوایا من مدینے میں کیوں آئی ہے میں علی دی تلوار اصغر دی قبر بنوانا پیا اللہ اکبر اللہ اکبر قبر بنایا پیر والے پاس مٹی پائی زانو کول آیا ہے صدر کول آیا بابا جی ٹی داڑیا لیا
جدو اللہ دی قسم منہ کو لایا جیڑا صابر عارف تھے گئی ہے ہولی ہولی آواز آئی ہاتھ مجھ میں بکیے چھوڑ کے آ گئی ہے. اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. دو لفظ ہو صرف دو لفظ ہو. ہاتھ مان کمر میں بنے لی کیونکہ منع کر کے آیا کئی مزدور باہر نہ آئے انجے غلط آتے ہیں جو ماں آئی ہے قبر بنوائی نہیں کائی مزدور باہر نہیں آئی بکیے چھوڑ کے میری سہن آئی ہے قبر بن گئی جنگ مک گئی 71 سر گڑے ہیں آ دن مارے 72 گڑ دے 71 ہو ایک بغیر دادا میں دسے نہ گھوڑے دی چڑ وجو ہوں میں ذمہ وار نہیں گھوڑے دی چڑ وجو ہاتھ شانگا کر لو مرنا میں سو یار یہ لفظ سن کے نیزہ زمین تے نہیں سکے نیزے نو الٹا کیتا سی نیزے تے اسکر پرواز کیتی بھیڑ تے ماں دی جیت پئی ماں بہن کر کے دیے آ